ما قد تقابلنا ولا شي معرفة، شو السالفة؟ قل لي ترى عيني ملانة منك يا سيد الملاح، واجسادنا وقلوبنا وارواحنا متآلفة، قوة تجاذب بيننا في الجد تظهر والمزاح، والحب مش بالعرق أو بالدين أو بالطائفة، الحب أعمى ينتهي بك بالفشل أو بالنجاح، سر المحبة بيننا مخفي ولا حد عارفه، سمعا وطاعة والمحبة سرها ما بايباح، والعاطفة مثل الرياح العاتية والعاصفة، من يعترض ولا يقف سد العواصف والرياح؟ يا مضعف الإنسان في الدنيا أمام العاطفة يخضع ويستسلم كأنه تحت تهديد السلاح، سدك محب يرفق بمحبوبه دلاوي لاطفة، يخفض من الرحمة ولين الطبع والشفقة جناح، لو ينقسم عمري قسمته بيننا بالناصفة ولا يشيل ثلثين، يكفيني ثلث في العمر راح وانت اعطني نظرات أشبه بالبروق الخاطفة، بالخير بس تبشر إذا الراعد رعد والبرق لاح والمحت في عينيك، مأمن للنفوس الخايفة في كل ليلة حطني فيها لمان الصباح، جاتك مشاعر من هنا مثل السيول الجارفة، بس قبل تقتلها قتلني بالجنابي والرماح، واضح وثابت موقفي مثل الحيود النايفة، بموت راجي مغفرة ربي وعطاء.